اورانج تقدم لك لابليكاسيون ماي اورانج باش تسهل لك حياتك، تخليك تتبع الكونسوماسيون، تشارجي السولد نتاعك، تشري لي زوبسيون انترنت، تتمتع باللافاريات اللي سيرفيس الكل، وزيد كل نهار خميس دور العجله واربح برشا كادوات. عالسلامة ومرحبا بكم في حلقة جديدة من ايتك. يوم 14 فيفري اللي هو عيد الحب، نظمت أورانج بالتعاون مع الوكالة الألمانية للتعاون الدولي GIZ ندوة صحفية قدمت فيها نتائج برنامج وي دايفرسيتي اللي الهدف نتاعو تنمية قدرات النساء في تونس وتعاونهم في الحياة المهنية. وتو نخليكم مع VTR باش تفهموا الحكاية أكثر. Pour Orange, c'est un sujet qui nous tient à cœur. Nous sommes déjà certifiés dans le programme Gender Equality. Nous sommes une entreprise qui est très fière que son comité exécutif soit la parité homme-femme depuis déjà 2 ans et qui compte 40% de femmes parmi ses managers. Néanmoins, il y a toujours des choses à faire, en particulier sur les conditions de travail, la conciliation entre la vie privée et la vie professionnelle pour les femmes et les hommes, et également pour renforcer la présence des femmes dans les métiers techniques. Et nous sommes très fiers, par exemple, que dans cette année de travail, nous puissions dire que 100% des stagiaires dans nos équipes techniques, des stagiaires SIVP, ont été embauchés par Orange Tunisie dans un contrat de CDI. C'est une des réalisations de ce travail pendant 1 an avec la GIZ. Il y en a d'autres, mais pour nous, c'est une étape supplémentaire de franchie, évidemment pas la dernière. En fait, ce projet-là, c'est un peu la continuité de à peu près 2016. Je pense تعرفوا اللي احنا من 2012 dans le cadre de notre responsabilité sociale, dans le cadre aussi du fait qu'on soit un employeur digital et humain, on avait donc en 2012, on a adhéré au Pacte mondial. En 2016, on a signé les WEPS par les Nations Unies et les Romains. Donc c'est des pratiques pour justement renforcer la place de la femme, pour plus de mixité dans les entreprises. Et derrière, donc, on a eu cette certification GIS, une certification internationale sur cette thématique d'égalité professionnelle femmes-hommes. Et donc, on a profité justement du programme de la GIZ d'économie pour créer ce projet. Et c'est vrai que c'est la clôture de ce projet, mais les choses vont continuer. On a une certification. Donc on doit être audité de nouveau donc en 2021. Orange Tunisie, depuis décembre 2018, a mené plusieurs actions en ouvrant ses portes aux lycéennes dans une journée appelée le Girls' Day. Orange Tunisie s'était aussi inscrite dans le WEPS, le Women Economic Principles de l'ONU et l'ONU Femmes. C'est aussi engagé dans une certification pour le Gender Equality. Aujourd'hui, je pense que le bilan est très positif. Il y a aussi beaucoup de femmes qui ont été promues à travers ce projet, à travers les activités de mentoring, d'initiatives, de développement de carrière. Mais aussi, il faut comprendre que si on veut avoir plus de performance, plus d'innovation, c'est à travers la mixité et la diversité des genres. وتو يا جماعة عندي لكم خباير بصراحة، وأبار البرنامج وأبار كل شيء أنا بدي نستنى فيه برشا، وفرحت على الآخر وأنا نقرأ فيه، وفرحان برشا باش نقوله لكم، ويخص البريد التونسي. على خاطر البريد التونسي أعلن بالشراكة مع شركة ماستر كارد على خدمة جديدة فينالمون تسهل البيمون أون لين، والبلاتفورم الجديدة هذه اسمها ماستر كارد بيمنت جيت واي سيرفيسز، اللي باش تكون البلاتفورم الوحيدة اللي باش تقبل الإخلاص أون لين حتى أليشيل انترناسيونال وفق المعايير الدولية للسلام. والحكاية هذه ماهيش باش تقف لهنا على خاطر السيرفيس هذا تنجم تربطوا بزوز من اهم لي سيرفيس والا نجم نقولوا الوالتس في العالم اللي هما الباي بال والماستر باس، وهكا تتحل مشاكلنا الكل. ويلا يا جماعه اللي يحب يشري حكايه هلموا، وميرسي بوكو البريد التونسي. في المده الاخرانيه وتحديدا في العاصمه قاعدين نشوفوا في برشا موتورات اورانجي ما عندهم حتى علاقه راهو باورانج قاعدين يدوروا، وهذوما تابعين لستارت اب تونسيه انتيغو. انتيغو هي عباره على سيرفيس نجم تطلب به سكوتر يهزك وين تحب بالابليكاسيون.
سهلة الحكاية. وبعد 3 شهور من اللونسمون نتاعها بسام بوقرة الكوفاوندر نتاع انتيغو يعلن انه باش يحسنوا برشا في لي سيرفيس نتاعها، والتحسين هذا يتمثل في كون الخدمة ما عادش باش تقتصر على انه تهز عباد كهو، ولكن انتيغو زاد باش تولي تهز الماكلة، وهذا بيان سور كي تعدي كوموند على طريق لابليكاسيون. ومن جهة أخرى نلقاو عدد من رجال الأعمال اللي انتريسي بالبروجي هذا ودعموه ماديا في شكل استثمارات وصلت ل 900 مليون، وهكا يوصل لراس مال شركة انتيغو 1,700 مليون. ربي يكثرهم عليكم. دخلوني نخدم معاكم، هاني بلورونجي حاضر. تو سايبها اورانج وليميسيون نمشي ما فما حتى مشكل. ونذكروا اللي شركة انتيغو من أول ما بدات عملت أكثر من 11,000 توصيلة بواسطة 50 موتور أكاهو، وإحنا من المنبر هذا كاي تيك نشجعوا لي ستارت اب توانسة، وكان عندك أي فكرة فازي راهي غدوة فكرتك تولي تتباع برشا فلوس، ونبداو نحن نحكيو عليها لهنا. وهكا يا جماعة الحلقة نتاعنا اليوم كملت، جسبر تكون عجبتكم. ملتقانا في حلقة جديدة من ايتيك، ونخليكم في دقيقة اورانج. أورانج تحط على ذمتك سيرفيس ترانسفير انترنت باش تود حبابك واصحابك بالميجاوات. باش تتمتع بالسيرفيس تيليشارجي ماي أورانج وادخل gratuitement على روبريك ترانسفير انترنت et d'un simple clic activi سيرفيس، وهكا اهدي وديباني اللي تحب ووقت ما تحب بالانترنت. اورانج تقدم لك لابليكاسيون ماي اورانج باش تسهل لك حياتك، تخليك تتبع الكونسوماسيون، تشارجي السولد نتاعك، تشري لي زوبسيون انترنت، تتمتع باللافاريات ولي سيرفيس الكل، وزيد كل نهار خميس دور العجلة واربح برشا كادوات.